الحق دے الحق جل جلالہ نددی معنی داد الحق چی برقرار و برحق ذات اللہ تعالی چی کم کس بانے سیر و جادو اغسارات ہوئی نغد یو سالور گوٹا کاغذ بگوری او پائی بانے الحق کو لفظ دیولی کی او داد پا تالی بانے کیک دی او داغا تالی او دا کاغذ چی بلاسو کے پروت داد اسمان طرف تا اچت کی او بیان اللہ تعالیٰ نے دے دوارا لسول دی وصرف اللہ سو مچت کی او دا اللہ نے دعا ہواری چکم کس بانے سیر او جادو اثرات تی دب اللہ تعالیٰ دا پاک نم ذریعہ بانی اللہ دن دا سیر او جادو درے ہو کر زی دویم که او کس نه سامان وغیرہ رک شوی دی اللہ تعالیٰ مارتا دا که سامان ملاو کر زی چه سوک دا طریقے بانی دا اللہ تعالیٰ نا دعا ہواری او یاد بل یو دشمن دی داغا نقصان نو دے محفوظ کی چه مدائی طریقے سا دے دا اللہ تعالیٰ نا دعا ہواری لہذا دا دا الحق جل جلالہ دا غی فائدے دی چه سوک دا دے ذکر دا طریقے بارے کئی الحق جل جلالہ یا الحق یا اللہ جل جلالہ دا سے طریقے بارے ودے ذکر کئی یا دائی طریقے بارے کاغذ کی بیولی کیا